السلام علیکم سنگت، کیا حال ہے بھیا؟ سارے ٹھیک ہو؟ فیٹو تو بھی اسی ہے، ٹھیک ہے، اللہ تب خوش رکھے سنگت. دیہات دکھانے ہیں، میں سویرے اٹھے ہیں، سردی دا زورا بالکل، میں دھند تھئی کھڑی ہے. اساں کا چلو ویڈیو بنا کنو سنگت کو نکالوں، دیہات دا مول، دیہات دی کتنی کو ہیڑ ہوندی ہے تاکہ پتا لگے سنگت کو. باقی سنگت آئی لو یو تھی کیا کمال مہربانی دے دے پیو یوٹیوب چینل جعفر خان تاکہ سکرائب لازمی کرے ساری ویڈیو بھی پوری دیکھ سو. باقی تو محبت سنگات، باقی چس نال ہے، مس نال ہے، باقی مزے چاہیں سردی کا بالکل زور ہے. سعودی دبئی والے کیا دن، پاکستان سردی چس چاتی پن، کیا چس چاتی پن یار، چس والی گال نہ کر، واگ رول گیا ہے سردی اتنا تک میں کہ نہ پوچ کٹھا کیتی وجن مارکا کو مارکا کٹھا تھا دھندے نہیں مارکا اتنا پندری تھی کہ ایک حال میں پندری کرے وال کے ٹپے میں جاڑے. باقی سنگات آئی لو یو تھی کیا کمال مہربانی یار، سارے یوٹیوب چینل کو سکرائب لازمی کرے سو، گھنٹی کا بٹن لازمی تو سو تاکہ ساری یار آن والی ویڈیو ساری تورے تک پہنچ سکے. باقی سنگات کمال مہربانی سنگات، کوئی آدھے اسا آج مل سوں، کوئی آدھے کل مل سوں، اسا تے نیت مل دوں اے سوچ تے کو پتہ دے میرا یوٹیوب چینل ہے جکا میں ویڈیو دینا جکا تے مل دو تے کو میں. اوئے ہوئے سردی دا زور ہے دیکھ، دیہات دا ماحول ہے، سردی بالکل زور ہے دے پیو، اے بالکل دھند ہے. باقی سنگت دعا کرے سو اللہ خیر کرے. باقی سنگت آئی لو یو تھی گیا دل نال، باقی چس چاہیں سنگت ماحول چاہیں دیکھو پتہ ہے پاکستان اور ڈی جی خان پہلا نمبر. اوئے ہوئے پہلا نمبر ہے تو نا دبئی دے ویزے نہیں کھل دے سوچ جو جانا بار ہوتا ہوں تو دبئی نہ ہوں اسا چاسے چاہے چاسے چاہے. اوئے ہوئے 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 کیا پوچھ دی سنگات، دیکھ سنگات ماحول، دیکھ سنگات ماحول. باقی گال چھوڑ، اج کوئیڑ دا چس، کوئیڑ چس بنی کھڑی ہے ہی ٹائم ٹائم میرے کو لوں اور نو تینے پہن تاکہ تک میں یہ بھی دس چھوڑا تک مت آخو کہڑے ٹائم ویڈیو بھرے تھی، پہلے ٹائم بھریس، پچھلے ٹائم بھریس. ہاں باقی سنگت آئی لو یو تھی کیا، باقی سنگت سارے نال رسو اساں تارے نال رسوں. ایک میری چھوٹی جی ہاں گال ہے وہ تک میں رسی بھی جاں. باقی سنگت تک میں ایک گال دسنا پیا مینا، جمعے والی نیوار والی بال دا نیٹ ہے وہی فائنل، میں اپنے یوٹیوب چینل دے چلے سان لائف، تواری مرضی ہے جمعے دے بعد لائف تے دیکھو، تواری مرضی ہے ویڈیو تے کھڑی ہو تھی ویڈیو تے دیکھو. باقی سنگت کمال مہربانی، ہوں والے لائف دیکھ سو تے بالکل مزہ ہو سی تاکہ عوام ہو سی ماحول ہو سی اور والی بال دا نیٹ بڑا زور دا ہے. ایک ٹیم ہے ملوانے دی بھی ایک خوشیں دی، بڑا زور دا ٹاکرے ٹاکرے والا نیٹ ہے میں سمجھ میں ایک ٹاکرا ہوں دے ماشاء اللہ. باقی بھی گال کہیں ٹیم ادوں زورن، باقی اللہ مالک جون جیتے جون ہرے. اساں یوٹیوب چینل تے لائف چلے سوں تاکہ کوئی دوست کوئی برا والی بال دا نیٹ دیکھ سکدے، جمعے تو بعد نیٹ شروع تھی سی لائف ہوں لے چلے اساں سنگت. باقی کمال مہربانی دھند تساں دے دے پیو، ہی سردی دے وچ ویڈیو نہیں بندی صرف محبتاں برا میں دیاں دبئی سعودی والے دیاں محبتاں انہاں دی خاطر اساں ویڈیو بنے ہوئے ہیں اور کوشش کرنا میں کلپس رہنا اپنے یوٹیوب چینل چ کلپ تو میرے دیکھ سکتے ہوئے ماشاء اللہ وائرل ہیں عزت میرا مالک ہے. باقی میں ٹائم واسطے طرح وڈی ویڈیو دینا چلو ٹائم پاس واسطے چلو سنگت سارا اللہ بھی سن کے اور محبت ونڈے. باقی سنگت ملتے پے نیکسٹ ویڈیو تے، باقی سنگت کو آئی لو یو تھی گیا سارے دوست سارے بھراویں کو پیار بھریا میرا سلام، باقی میرا سلام قبول کرے سو. باقی میں ویڈیو بنے دیں میں چبلیاں مرنا میں گال ہی کریں نا، باقی میری یہ محبت کیوں میرا پیار جو ہے تارے نال کیا کراں چلو اور کوئی ویڈیو جو دیکھے کھلے تو صحیح. اوئے ہوئے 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 آخری سنگات.